پر هن کي ڪجهه به ڪونه ٿيو. نه عمران خان ڇا ٿو چئي ته. چئي ٿو ته مهانگائي ڪجهه به ڪانهي ڪا، اها مهانگائي اڃا ڪٿي مهانگائي. ها. ها. اهو ڇو ڀلا؟ چئي ٿو مهانگائي 250 رپيا ليٽر تيل ٿيندو تڏهن به ماڻهو وٺن مان. هل لٺ 250 ليٽر ٿيندو تڏهن وٺندا؟ وٺندا. ۽ ماڻهو معنيٰ غريب آهن ئي ڪونه. غريب آهن ئي ڪٿي. غريب آهن ئي ڪونه. ها. ته وڏو ڪڃر آهي نه. ها ها. اڃا منهنجي عوام ۾ ايتري آهي. طاقت آهي. نه عوام ڇا ڪري اها پوري ڪيئن ڪندو طاقت ته اٿس پوري ڪٿان ڪري. پوري سائين پيٽ ويڻي ته ڪو بک ڪونه موهن. ها. ڪو ڏرو آهي هر شيء پر ڪري ته ٿو پنهنجي پيٽ لاء ڪري ته ڪونه ڪري. ها. مهانگائي ڪيتري به آهي پر وٺي ٿو سڀ ڪو. ها حقيقت آهي. تون ته ڀاء زميندار ماڻهو آهين نه ٻيا ماڻهو ڪاڏي آهن. سڀني سان زميندار اهو ئي آهي هڪڙي شيء وٺون ها ٻي شيء کٽي پئي آهي. ها آهي نه. حقيقت آهي يار. پر هاڻي تون هينئر ته 15 لک ڀري وٺي آيو آهين نه ٽريڪٽر. ها ڪرڻي پوندي. تون ته زميندار آهين نه توکي تنهنجي لاء ڀلي 300 رپيا ليٽر هجي اسان جي لاء اسان لاء هڪڙي موٽر سائيڪل. 300 رپيا ليٽر روين جا اهڙو جيترا جهڙا اٺ تيترا لوڏا جيتريون شيون اوتريون وري. مان مس گاڏي ورتي آهي 20,000 جي هاڻي هن تي 50,000 پيٽرول ڀريان. ڪير هيء؟ ها. اهو ته وري وري ڪنهن هن مان ڪڍندي. هي ته پاڻ ڀريندي آ. هتي جيڪو اچين پيو ته روزي لاء پيو اچين ڇا لاء ٿو؟ ها صحيح ٿو چئين. ها تو روپيو ٻه روپيا ڪنهن شيء تي عمران خان جي باري ۾ ڇا ٿو چوين تون؟ ڇا عمران خان منهنجي هٿ ۾ آهي. نه تون ڪجهه ته چوندين نه ان جي نالي. گورنمينٽ جو هيڏي مان هاڻ ووٽ ڏينديس نه. اسين ڪتي وانگڙو ڀونڪي رهنداسين پر ان کي ڪجهه ڪونه ٿيندو. ها. دانهون ڪندو کڻي ڇا به ڪندو هن جي جيڪي 2 سال 3 سال حڪومت هو ئي ڪندو. پوء هاڻي. پوء لهي نه لهي اهو. ها پوء لهندي جي ڳالهه لهڻ جي فوج ان سان ٻڌل آ ته ڇا ڪندو. فوج ٻڌل اٿس. توکي ڪنهن ٻڌايو فوج ٻڌل اٿس. 5 رپيا پگهار ان جي وڌائي ڇڏي بس. پگهار وڌائي ڇڏي. ها پگهار وڌائي ڇڏي. اڙي هو سڄي پئسن جي مٿان ويٺو آ پگهار جي هن کي ضرورت ٿوري آ. سائين فوجن جي هڪڙي هڪڙي جي پگهار نه وڌائيندو. ها. فوج هن جي حوالي ٿيندي. ها. ها ٻيو ڇا ائين. ها يار واهه جي ڳالهه ڪئي. چوين سچ ٿو. ها هر ملازم جي پگهار وڌائيندو ته چوندا ته هي ويٺو هجي ويچارو. معنيٰ فوج جي پگهار وڌندي ته فوج هن سان گڏ آ. گڏ آ. صحيح ٿو چئين واقعي ائين ئي آ. ها. نه.